السلام علیکم، میں ہاں نعیم اقبال تے تسی ویندے پئے یوٹیوب چینل نعیم اقبال۔ تے اڄ دی ویڈیو کرینے شروع اتھوں۔ یہ منہ سے سپاری نکال کے بات کر رہے بابا، یہ۔ اس کے منہ میں پیدائشی سپاری۔ ماکھی شاکھی ویکھݨا وتنا، کیونکہ سردیاں دا ماکھی لاوݨ دا سیزن ہے۔ دعا کرو کوئی نہ کوئی ماکھی ایٹھ ہووے کہ اڄ اسی ماکھی لاواں۔ ایٹھ ہویا کوئی بݨائی ایٹھ ہویا، تساں کوں وکھساں کہ دیہات کیاں ماکھی لائے وینے، کیاں بوتل اچ پائی وینے۔ تے اڳے دو ترے بوتل بݨا رکھیاں اپݨے کھاوݨ جوڳیاں وچ۔ مست جوک مارا رے، یا ہس رے ہلکٹ ہس۔ ویچݨ جوڳی تے کونی، کیونکہ چو پنج مہینے نہ کوئی سالے نہیں، تے ماکھی نے کہ جیں دو ترے بوتلاں، تے دادا ہی بیمار ہے، تے مس پور تھیسی تقریباً۔ تے ویکھنے آں، دعا کرو کوئی ماکھی شاکھی ایٹھ ہووے۔ تسی نال رہسو تے اڄ نے کیڑے کیڑے پورے دن گھرے نے کم ہوسن۔ انشاءاللہ تساں کوں ویکھینا رہساں۔ جوس پینا ماوا ڈل تقریباً 9، 9:30 ٹائم ہے۔ چل جھوٹا۔ پہلے انہاں نے جوس راتی کڈھاں تے راتی پینا سر، گان پینا، پینا تاں پیو تساں کوں پینا۔ کیونکہ ہݨ گھنٹہ ݙیڑھ جوس پی کے نا ویڈیو شیڈیو ایڈیٹنگ کریساں۔ کون ہیں یہ لوگ؟ کہاں سے آتے ہیں یہ؟ نہیں بھائی، ہو جاؤ بھائی۔ پینا پاں تے نال نال ویڈیو ایڈیٹنگ کرینا پاں۔ تقریباً ہی 6 منٹ تے 30 سیکنڈ ایڈیٹنگ تھی ڳئی، تقریباً 15، 16 منٹ دی ویڈیو بݨسی تے بھی انشاءاللہ راتی دے ݙیساں۔ اے سامݨے ٻوٹے نے جو ماکھی ایٹھا، ٻہوں وݙا ماکھی، نواں نواں ایٹھا۔ ہݨ کجھ نہ پا کوئی مکھی ایٹھیاں کوئی نہیں، تے اݙرنی پیاں۔ نہیں بھائی، ہو جاؤ بھائی۔ میں ݙر شر ہی لڳنا پا، دعا کرو کہ کوئی ماکھی ہفتے ݙیڑھ وچ بݨا ونڄے۔ یہ وچھا کڑکل اساں 31,000 نے ویچ چھوڑا، انہاں اچ گھنݨ کونی آ، کیونکہ قصائی دو تریں دھڑے تک گھنݨ آسن۔ اساں ویچݨے، اگر کوئی گھنݨ چاہنا تاں ای فار سیل اچ اسی ویچݨا چاہنے ہیں۔ ایسا لگا میرا مذاق؟ تے آ ویکھ گھنو چنڳی جی ٻکری۔ تے گھنی ہوئے تاں تلے کمنٹ کر ݙیسو، میں تساں کوں اپݨا فون نمبر ݙے ݙیساں۔ میں انسٹاگرام تے میں فالو کر کے میسج کر ݙیسو۔ دھاوݨ آئے کھلے دھاوݨ۔ رکو ذرا، صبر کرو، بولا دھکا مکی نہیں کرنی۔ نقصان تھی ڳا۔ تساں کوں نقصان میں ݙسیا نہیں ہاں، پہلے تسی ویکھ گھنو تاں میں تساں ݙسیا نہیں ہاں کہ کے نقصان تھی ڳا۔ ویکھݨ پیو، جوڑ کے ویکھو، جوڑ کے۔ تساں کے ݙساں، دھاوݨ ڳیا نا، او کیڑھی حوضی بݨائی ہوئی نا، تساں حوضی ویکھی ہوئی نے۔ اس حوضی والی موٹر میں بٹن دبایا نا، موٹر چلی آئے، ٹھیک ہے نا، لیکن پاݨی اڳاں نہیں ݙتا اس۔ ختم۔ بائے بائے، ٹاٹا، گڈ بائے، گیا۔ میں سوچا پتہ نہیں کے تھی ڳا، تاراں شاراں ویکھیاں، تاراں شاراں ٹھیک لڳی ہوئیاں۔ ہݨ دوئی موٹر چلائی تاں دوئی موٹر چل ڳئی۔ میݙے ذہن اچ شہر پئی بجلی لڳی ہوئی سی، دوئی چل ڳئی۔ تے بعد میں کسل جوڑ کے ویکھیا تے چاچے کول پچھا، چاچے پے نے وݙل موٹر خراب پئی۔ موٹر خراب تھی ڳئی ہاں۔ دھاتاں اتھے مکھی ٻہوں ݙر ݙر کے دھاتاں۔ تے چنڳا بھلا نقصان تھی ڳیا، کیونکہ موٹر بݨنے 3-4 ہزار روپیہ خرچہ آ ویندا۔ تے اڳے بل آئے پین۔ بھائی، مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار، مذاق ہو رہا ہے۔ کل بل نی آخری ڈیٹ ہے، بل جمع کراوݨا لازمی آئی ہے کل۔ اساں کوں کل شامی ملن، اڄ آلے دن ݙتے ڳا تے کل آخری ڈیٹ ہے۔ میݙی واپڈا آلے کول اپیل ہے کہ مہربانی کر کے ترکھے ترکھے بل ݙتے کرو، گھٹ گھٹ چار پنج دھاڑے رن ہوندے بل آ ونڄن۔ اگر 29 آخری 30 تاریخ ہوندی تے 24، 25 کوں بل آ ونڄن، کیڑھے غریب ہن تاکہ ہن آسانی نال جمع کرا گھنن۔ تساں ہک دو دن پہلے ݙینے ہو، کیڑھے چلو 15,000 بل ہے، تو انہاں واسطے مسئلہ بݨدا۔ دو اڑھائی تھی ڳئے، پیچنی چاہ پینا پاں تے موٹر چلا آیا، دو دھاوݨ واسطے دھاوݨ ہی ہے۔ او سوری، پاݨی لاوݨا، پاݨی لساں دے پچھے تے تسی نال نال رہسو، اڄ پاݨی وت لاوݨا۔ پاݨی لاوݨ دی واری آ ڳئی۔ پاݨی لینا پیا۔ چار پنج کوئی بنھے ہن، کیارے شیارے ہن ٻدھے ہن نا۔ رکو ذرا، صبر کرو، بولا دھکا مکی نہیں کرنی۔ اݙا شݙا کیارے کھالے شالے تے ساہ چڑھے ٹھا تے پاݨی ویہن پئے توڑ پہنچ آیا۔ کافی ٹھڈا پاݨی، مزے والا پاݨی، تے پاݨی شاݨی لینے آں۔ پاݨی لا کے تال بھراواں کوں ملنا۔ تے پاݨی تقریباً اڄ اڳے شامی پلان ویکھاں ونڄ سڳنا، اڄ شاید ادھر ہی نہ ونڄ سڳاں، تاں اڄ اتھوں پلان ویکھ کے پورا کر گھنساں، کیونکہ پاݨی لاوݨی لازمی۔ اے وی کم تساں پتہ نال نال کرݨے پونے، مجبوری۔ تقریباً 4، 4:30 the time ہے۔ تے کتی پھراݨ ٹراݨ واسطے گھدی ونڄاں۔ بھائی، مارو، مجھے مارو، مارو، مجھے مارو، مارو۔ نہیں، یہ مذاق ہو رہا ہے، ایک سیکنڈ یار، مذاق ہو رہا ہے۔ کیونکہ اڄ کل شکارے نا سیزن آ ڳیا، تقریباً 8-10 ݙیہاڑ بعد تے پھراوݨی لازمی۔ تے میں آکھیا چلو پھرا ٹرا گھناں کہ اڄ کل اگر کوئی صحیح اڑی نکلنا تے کتی علاج ݙیساں، کیونکہ سیزن آ ڳیا تقریباً، اُنہالا ختم تھی ڳیا، سیالا شروع۔ تے جواری نا آس پاس ویکھساں، جواری ویکھساں کہ متاں کوئی جواری ہووے۔ اتھے ہک ادھے نے ݙو ترے جواری صحیح نکلنا تے لازمی کہ دعا کریسو کہ اس دفعہ کوئی نصیب وچ ہووے تے نکل پوے تے بھراواں کوں وکھا ݙیواں کہ شکار کنجی کرینے۔ ادھر تساں تکو اے دیہوں لاوݨ والا کوئی دیہوں لے ڳا سمجھو۔ تے دعا کرو کوئی نہ کوئی شکار لڳ ونڄے اڄ۔ فی الحال تاں کوئی شے نہیں لبھی۔ ہݨ اس ٻنی چا کہیں ٻنی چنڳی وݙی تے ایہو کل لڳی، آس پاس کوئی جوار شوار اس نے کوئی نہیں، تساں ویکھ گھنو۔ کوئی آس پاس جوار شوار کوئی نہیں کہ دعا کرو کہ اس وچ کوئی نہ کوئی شے نکل پوے، صحیح اوڑ لڳ ونڄے، کوئی تتر شتر پیا ہووے، تاکہ کوئی نہ کوئی شکار لڳ ونڄے۔ جیسے دعا کریسو سارے بھرا مل کے۔ ݙوہیں آپ ہی مزے کتے کھیݙدے وتن تکو۔ دیہوں لائے آپ ہی کھیݙسن تاں میں چھوڑ ݙتا۔ رسی میݙے ہتھ چ ویکھ۔ کتے ݙوہیں کوں چھوڑ ݙتا، میں آکھیا چلو آپ ہی کھیݙ گھنن۔ تے ہی جواری پہلے ویکھ ڳیا، چیز کوئی شے نہیں ہے، تے سے وڑن فائدہ ہی کوئی نہیں۔ اڳے تقریباً ہر سال کوئی نہ کوئی انہیں ٻنی چ نکلنا، لیکن اس دفعہ کوئی شکار نہیں لڳا۔ کتے آ وچ وڑے وینے تے دعا کرو کوئی نہ کوئی کڈھ گھنے۔ میں نہیں لڳنا اس چوں نکلسن، کیونکہ میں اڳے معائنہ کر ڳیا ہک دفعہ۔ ویکھو کیݙی سوہݨی جوار ہے، دیہوں شوں بالکل لے ڳا۔ اے ڈیری نے وزٹ کرݨا، کیڑھی نکی جی پہاڑی تساکوں نظر آندی پئی کیمرے، انشاءاللہ اس تی وساں کیمرے۔ اے گوارا تے کہنے پئے، پر جوار باجرا کھلا سامݨے، کافی وݙی ٻنی آپ سامݨے تے کہنے پئے۔ تے ہی بھی گوارا، گوارا ہی کافی وݙی ٻنی چے، تے ادھروں ہی ویکھ گھنو، کافی وݙی ٻنی چے۔ کافی وݙی ٻنی چے، تاکہ کہنے پئے آپ کہ کافی وݙی وݙی ٻنی چے۔ تے گوارے کتی چھوڑ ہی نہ سڳنا، تے آپ ہی نہ ویکھ سڳنا، کیونکہ تساں پتہ کہ کتی گوارے چ خراب تھیندی، کیونکہ کتی سیاݨی گوارے چ وڑسی نہیں، پٹ ڳئی نا۔ تے میں آپ ہی سڄے تو نہ وڑݨ پا کے کپڑے وکھرے خراب تھی ویندے، پٹ وکھرے گھیسی۔ ویکھو نال نال ٹردی وتی، ݙوئی نکی اتھے کھیݙدی وتی مزے نے۔ تے شامی میں آکھ چلو کتوں کوئی پھرا ٹرا آݨے سے تے اپݨے پلان ویکھی سکے کل نے کے کے کم ہے۔ کل دو ترے نکے نکے کم ہیں انشاءاللہ، باقی زیادہ کوئی نہیں۔ تے ولاگ ہی ویکھݨو نا کہ کل کیڑھے ٹاپک تے ݙیوݨا کیڑھا نہیں۔ فی الحال بیسک میں ٹاپک تے ہی چلݨا پا۔ فی الحال بیسک میں ٹاپک تے ہی چلݨا پا کیڑھا تہاݙے سامݨے، لیکن انشاءاللہ صحیح میں چینج کرینا تھوڑے دیہاڑے تک، کوئی نہ کوئی ہور نواں ولاگ بݨینے ہاں۔ شکار شکار کر گھدا، کوئی شکار شکار نہیں لڳا، کتی نال نال ویکھ گھنو تسی۔ تے آپ گھر وینے پئے کیونکہ شکار لڳا کوئی نہیں، ٹائم یہ کہ جے نماشاں نے بانگ ملݨ والیاں۔ ولاگ تھوڑا نکا بݨوسی کیونکہ میں اڳے تساں کوں ݙسیا کہ میں تھوڑا بال مصروف ہاں۔ انشاءاللہ دو ترے دن مصروف اتوار تک، سوار تو انشاءاللہ فارغ تھیسے تے وݙے ولاگ آوݨ شروع تھی ویسے۔ تے اگر میݙے ولاگ تساں کوں پسند آنے پئے، نہیں آنے پئے، سبسکرائب کریسو، اگر پسند آنے پئے تو لائک، کمنٹ، شیئر ہی لازمی کریسو۔ تو ولاگ نا کرینا اتھائیں اینڈ۔ تے اللہ حافظ۔